السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أصدقائي التلاميذ، صديقاتي التلميذات، دائما في إطار تسهيل وتقريب فهم واستيعاب أيضا لدروس السنة الثانية بكالوريا، وخاصة المواد الفيزياء والكيمياء والرياضيات. نتشرف بتقديم مجموعة من الفيديوهات لتسهيل وتبسيط ذلك. في هذا الفيديو سوف نرى الدرس الأخير من مجزوءة الموجات، والذي يتعلق بانتشار موجة ضوئية. انتشار موجة ضوئية ولا قلنا propagation d'une onde lumineuse. انتشار موجة ضوئية. إذا في هذا الدرس سوف نهتم بثلاثة أجزاء. إذا الجزء الأول يخص قلنا تحديد تجريبيا ولا إبراز التجريبي للمظهر الموجي للضوء، من خلال ظاهرة كنا رأيناها سابقا في الدرس الثاني، في درس الموجات الدورية، الموجات الميكانيكية المتوالية الدورية. ثم قلنا خصائص الموجة الضوئية، إذا خصائص أو مميزات الموجة الضوئية. ثم سوف نرى قلنا ظاهرة التبدد بالنسبة للضوء. إذا هذوما أبرز المحطات اللي غادي نشوفو في هذا الجزء. إذا نبدأ قلنا أولا بظاهرة حيود الضوء. Phénomène de diffraction de la lumière. إذن في البداية نذهب إلى تجربة. إذن عندنا la mise en évidence. إذا عندنا إبراز la mise en évidence l'aspect ondulatoire de la lumière. إذا عندنا ولا نديرو expérience. إذا التجربة. إذا هذه التجربة إذا عندنا إذا كنعرفوا بأنه إذا نعلم بأن ظاهرة الحيود هي ظاهرة تميز الموجات، بمعنى أنه أي شيء خضع إذا تغير شكله بعد حاجز واحتفظ بجميع المميزات بجميع الخاصيات ديالو، إذا عندنا نقول بأنه له مظهر موجي أو هو عبارة عن موجة. إذا هل يحدث ذلك مع قلنا الضوء؟ إذا في التجربة قلنا سوف نأخذ في هذه التجربة سوف نأخذ منبع ليزر. عندنا فلوس ليزر ثم نأخذ واحد أوبستاكل بشق، ثم شاشة لنشاهد ماذا يحدث بعد الحاجز. إذا التجربة أعطت النتائج كما يلي. إذا أعطتنا إذا بعد الحاجز ظهرت لنا بقعة مركزية وبقع تتخللها بقع إذا بقعة مركزية عرضها L، ثم بقع عدنا بطريقة لا تتناسب مع المبدأ الملتقمي للضوء. المبدأ الانتشار الملتقمي للضوء. مبدأ الانتشار الملتقمي للضوء يقول بأن الضوء ينتشر وفق ملتقمات متوازية. لكن هنا عندنا إذن
الذي يبين بأنه لا يتحقق هنا مبدأ الانتشار المستقيم للضوء هو أن الحزمة واحد الفيسو، واحد الحزمة ضوئية لايزر إذا حزمة. إذا هذه الحزمة الضوئية إذا عبارة عن مستقيمات بعد الحاجز. إذا هنا أوبستاكل muni par une fente المزود ب عندنا شق أو فتحة. إذا دو لارجور، إذا عندنا اللارجور ديالها هو أ. غادي نرجعو لهاد هاد لي بارامتر عندنا. إذا المسافة شاشة حاجز المسافة دي إلى آخره، غادي نرجعو لهم بعد الدراسة. إذا هنا عندنا شكون قلنا إذا مبدأ الانتشار المستقيمي إذا مستقيمات متوالية أصبحت. إذا عندنا عندي هاد لو فرون إذا عندنا فيرتيكال مي لي تاش اوبتوني عندنا سور ليكرون. إذا لي تاش اوبتوني سور ليكرون إذا عندنا دايرة عبارة عن عندنا اوريزونتال. إذا لو أن تحقق لنا مبدأ الانتشار المستقيم للضوء عندنا حصلنا على بقع ولكن يكون اتجاهها هو نفس اتجاه عندنا الشق. إذا هذا يؤكد بأن هناك اختلاف عندنا في الشكل. المستقيمات إلى بقع عندنا أفقية. إذا تغير شكل عندنا الموجة الضوئية أو تغير شكل عندنا الحزمة الضوئية، مما يؤكد عندنا ولا يبين أن هناك ظاهرة الحيود. لماذا؟ لأن عندنا نفس الخاصيات، احتفظنا باللون بمعنى احتفظنا بالتردد. ثم إذا عندي لا فيتاس دو بروباغاسيون إذا كتبقى هي التغيير نفس الوسط. بالتالي عندنا مجموعة ديال الحوايج احتفظنا ما عدا فقط المظهر لا ستركتور عندنا لا لوميير عندنا ولا ديال لا تيسو اللي كنتفرج عليه لو عاد عندنا سو فورم دي تاش سونترال دو دارزور ال دي تاش إذا عندنا عبارة عن بقع. إذا هذه عندنا في ليكسبيريونس. إذا عندي في هذه الحالة أخرى عندنا إلا مشينا خدينا نفس ليكسبيريونس وخدينا عندنا هذه المرة عندنا نديرو واحد تخو سيركولير. نشوفو ماذا نشاهد على الشاشة. إذا نفس التجربة فقط هنا عندنا غادي نغيرو عوض ما ناخدو ان فرون غادي ناخدو واحد تخو. ندير تخو سيركولير. إذا هاد تخو سيركولير إذا عندنا كنحصلو إذا بعد احتياج هاد التخو. إذا التخو عبارة عن ثقب صغير جدا. إذا كيعطينا عندنا بقعة مركزية عبارة عن دوائر. بهذه الطريقة تتناقص إضاءتها كل ما ابتعدنا عن المركز. لأن هذه في الحالة ندير التخو. إذا بغينا نشوفو الملاحظات. إذا الملاحظات هو أنه إلا مشينا نغيرنا عندنا إذا كنلاحظو بأنه إذا عندنا في التجربة دائما تجريبيا. إذا هذه غادي نديروها تجريبيا كنديرو في لوبسيرفاسيون ديال لي غومارك. إذا كنلاحظو بأنها إلا مشينا نقص إذا كانت ولا لا لارجور ديال لا لارجور إذا عدد البقع المركزية يزداد، بمعنى أن مع ال عندنا إلي عندنا بروبورسيونيل انفيرسومون إذا يتناسبان عكسيا. وعندنا أيضا ملاحظة أخرى أنه كلما كانت صغيرة جدا قلنا كلما كانت ظاهرة الحيود أكثر وضوحا. إذا كتوضح لي عندنا على الشاشة عندنا الظاهرة ديال الحيود بشكل أدق بشكل أوضح. إذا هذه عندنا كملاحظة أولى. الملاحظة الثانية هو أن عندنا إذا نحصلوا إذا هذه نقدروا نديروها عندنا 1 2. إذا عندنا غومارك. إذا ملاحظات. إذا نلاحظ ونوبسيرف
إذا ماذا نشاهد؟ قلنا on observe sur l'écran des tâches lumineuses، إذا بقع ضوئية lumineux، إذا بقع ضوئية de direction، إذا ذات اتجاه قلنا perpendiculaire à la direction de le front. إذا اتجاهها قلنا إذا كي داير عمودي على اتجاه البقعة قلنا اتجاه الشق. الملاحظة الثانية هو قلنا si A est diminué، si A est variable، إذا لا largeur يمكن لي نختار si A قلنا on observe aussi si A est diminué إذا قلنا A انخفض ولا نقص تناقص قلنا D augmente ولا L et augmente. Augmente c'est-à-dire قلنا c'est-à-dire A et L ou bien A est proportionnel inversement ou bien proportionnel à 1 sur L. إذا يتناسب اضطرادا مع 1 sur L ولا يتناسب عكسيا مع L. هادو قلنا الملاحظات نفس الشيء بالنسبة هنايا. الملاحظة الثانية قلنا dans le cas de si on remplaçait l'obstacle muni par une fente par un obstacle muni d'un trou circulaire, on observe قلنا قلنا des tâches قلنا circulaires sur l'écran. هادو ملاحظات قلنا نمشيو قلنا نقدروا نديرو غومارك كونكلوزيون. إذا استنتاج إذا هو اللي بغينا. إذا on conclure que قلنا par analogie par les ondes mécaniques ولا avec les ondes mécaniques، إذا عندنا بالمقارنة مع الموجات الميكانيكية. إذا conclusion ou bien on conclure on dit en conclusion الاستنتاج. إذا هنايا قلنا الاستنتاج قلنا هو أن لوند ميكاني لوند بار أنالوجي إذا الجملة مهمة قلنا إذا كيعطيونا قلنا السؤال اللي كيطرح لنا هو قلنا quelle est la nature de la lumière par analogie avec les ondes mécaniques. Les ondes mécaniques بالمقارنة مع الموجات الميكانيكية. La lumière est une onde ou bien de spectre ondulatoire. est une onde de nature quel est le type de cette onde ou bien النوع ديال هاد l'onde. إذا عندنا l'onde كنعرفوا أن la lumière هو عبارة عن تراكب لمجال مغناطيسي ومجال مجال كهروساكن وبين مجال كهربائي. إذا التغير الذي ينشأ إذا هو عبارة عن مجالين. إذا المجال يكون المجال المغناطيسي دائما يكون عموديا على المجال إذا متجهات المجال المغناطيسي مع متجهات المجال المغناطيسي إذا مع المجال الكهربائي تكون عمودية. بالتالي
إذا هو عبارة عن أوند قلنا تكون التسوية ديالها كيكون إذا عندها إذا هو تسويع عمودي على وسط الانتشار، بالتالي تكون أوند قلنا ترانسفيرسال ou bien onde électromagnétique. إذا عندنا électromagnétique transversale. Onde mécanique transversale car de قلنا elle s'unit de قلنا لن يخضع à la phénomène de diffraction. Elle est soumise à la diffraction, à la phénomène de diffraction, phénomène de diffraction qui caractérise les dents. إذا هادي قلنا في إذا عندنا فيما يخص إذا نمشيو للإيتود، إذا هادشي اللي بغينا حنا كاع من التجربة، بغينا نوصلوا بأن قلنا أن الضوء اسبيكت اونديلاتوار، كنقولوا اسبيكت اونديلاتوار ولا ايتون اوند، عندنا هو عباره عن موج. اذا نمشيو ل 1 3 اذا ايتود دو لا ديفراكسيون، بغينا ندرسوا هاد لا ديفراكسيون دان فيسو دو قلنا par une fente ou bien une fente de قلنا إذا بغينا نديرو هنا ناخدو une fente. إذا هنا غادي نحاولو قلنا لأن هادي مهضناش عليها، قلنا إلا مشينا قلبنا قلنا نديروها هنايا في هاد التجربة في هاد ليتود. إذا إلا مشينا قلنا لا ديريكسيون ديال لا فرونت قلنا قلبناه طلعناه اوريزونتال، غادي نحصلو على قلنا نحصلو على البقع إذا فيرتيكال، بمعنى فيرتيكال اوريزونتال اوريزونتال فيرتيكال. هذا كيدل أن دائما ما كيتحققليش مبدا الانتشار المستقيم من الضوء. إذا في هذه الحالة غادي ناخدو إذا فرونت، ولكن هذه المرة ناخدوها اوريزونتال إذا عندنا ثم la fisso comme ça. دونك من بعد كنحصلو على هنا واحد البقعة مركزية تاع السونطرال بحال هكا. هادو هما البقع اللي حصلنا عليهم تجربة. ثم بعد ذلك إذا عندنا هذا لاغلوغ، هنا في هذا لاغلوغ سي اون voit maintenant à cet point, on regarde la moitié de la tache centrale par un angle solide ou bien angle s'appelait de maintenant θ, c'est l'écart angulaire. إذا عندنا الفرق الزاوي إذا هنايا. إذا في هذه الحالة قلنا إذا à partir de la figure انطلاقا من هذا الشكل on a tangente θ est égale à L, la distance entre l'écran et l'obstacle c'est D. Donc tangente θ est égale à L sur 2 de la moitié de L à partir de le triangle ici. On a donc tangente est égale à L sur 2 sur D est égale à L sur 2D. Dans le cas où d'état constante, c'est pour les angles petits par approximation, c'est θ est inférieur ou égal à 15 degrés. On a tangente θ est égal à θ est égal à L sur 2D.
هاد العلاقة هي اللي بغينا قلنا طون تيتا est égal à تيتا c'est-à-dire قلنا دونك هاد العلاقة اللي بغينا تيتا إذا est égal à L sur 2D. Donc D, c'est la distance entre l'écran et l'obstacle. L, la largeur de la tache centrale. Et de قلنا θ et l'écart. On va dire l'écart angulaire. C'est l'angle sur lequel on voit la moitié. Maintenant, dans l'écart θ, l'écart angulaire, l'écart angulaire, c'est l'angle sur lequel on voit la moitié de la largeur de la tache centrale. À partir de le front. الشق. إذا هنايا الوزن هي الزاوية التي من خلالها نشاهد نصف عرض البقعة المركزية انطلاقا من الشق. إذا expérimentalement قلنا à partir de la deuxième observation on a A est inversement à L et L est proportionnel à θ alors donc à partir de l'observation, la deuxième remarque, on a A est proportionnel inversement à la largeur de la fronte de Godna, inversement à L, et L proportionnel à θ, alors L est θ et A, alors θ ou bien A est inversement à θ ou bien θ est on a قلنا on a A est inversement proportionnel inversement à L, L est proportionnel, alors A ou bien θ est inversement à A. Le coefficient de proportionnalité entre θ et 1 sur A, c'est la longueur d'onde. Donc, expérimentalement, si on a changé maintenant إذا تجريبيا إذا غادي نحاولوا نبقى نغيروا في A ونلقاو θ في كل مرة وننشئوا واحد المنحنى وكنلقاو أن معامل التناسب بين A و θ هو واحد، هو لا لونغور دوند لاندا. إذا هذه كنحصلوا عليها تجريبيا درنا. إذا A θ إذا هنايا راه بينا من انطلاقا من الملاحظة وانطلاقا من الشكل، إذا بينا بأن L θ متناسبين اضطرادا L مع A عكسيا، إذا θ مع A إذا غادي يكون عكسيا، معامل التناسب العكسي إذا بين θ و A إذا هو لا لونغور دوند لاندا. ألوغ دونك دو ومنه إذا إلا كانت هذه نعتبرها ليكواسيون 2 هذه ليكواسيون 1 إذا ومنه دو 1 et 2 إذا من واحد وجوج 2 1 et 2 on trouve إذا نجد واحد العلاقة مهمة قلنا ديال لا لارجور. إذا عندنا L est égal à 2D lambda sur A. إذا علاقة مهمة، علاقة قلنا pour calculer قلنا la largeur
dans la tâche centrale, il faut donner D et lambda et A. Ou bien on peut calculer des paramètres, on peut calculer A à partir de la connaître de L et D et lambda, ou bien lambda à partir de connaître. Par exemple, calculer une question, calculer par exemple la longueur d'onde de laser, calculer lambda, la longueur d'onde de la lumière laser, sachant que D est égal à 1 mètre, L est égal à 4 cm, A est égal à 40 ou bien 80 micromètres, ou bien 80 0,0 هنا هي إذن 8 مليمتر. Alors maintenant on a la réponse. On a L est égal à 2D lambda sur A. Alors A, ou bien lambda, alors lambda est égal à L fois A sur 2D. Application numérique, lambda est égal à 2, L est égal à 4 cm 10 moins 2, fois L, 8, 10 à la puissance moins 3, sur 2D, sur 2, fois D fois 1. Maintenant, 2. Alors, lambda est égal 8 fois est égal à 2 fois est égal à 16, 10 à la puissance moins 5 mètres, ou bien est égal à 160 nanomètres, micromètres. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة.